البرنامج فما امك تانجو عند العرب. لا. وفما احنا التونجو. حسيتنا juste بالتونجو، امه خليها في الدار. يلا، العام هذا على كل حال عبير حطم كل الارقام القياسية في موضوع اخطر المرة هذه، اللي هو تهريب وتناول المخدرات في المغرب الكبير. باش نحكيو في المشكلة هذه معنا رئيس الجمعية الدولية لمكافحة الادمان، سي العربي مسطول، مرحبا به. شنو حالك؟ ايوه، مرحبا يا سيدي، تفضل، ايوه. مرحبا بك. اهلا وشكرا. نعم، ماذا؟ ماذا؟ مرحبا بك. اهلا. تفضل. استاذ. ندخلوا في الموضوع. Démarre démarre. Démarre. علاش حكاية الارقام هذه، اللي الارقام القياسية في تهريب وتناول المخدرات في المغرب أرقام. الكبير؟ كاين برشا ارقام، كاين واحد، زوج، ثلاثة، أربعة، خمسة، بزاف حتى ما لا نهاية، و ça dépend مع الارقام. انت في مكافحة الادمان؟ نعم. نعم. شنو الطريقة اللي تستعملوها باش تكافحوا المخدرات والادمان؟ طريق، كاين الطريق الوطني رقم خلاص. واحد، طريق الوطني رقم اثنين، طريق الولائي، طريق الحمار، كاين طرق، عفوا. توا مايكل جاكسون. سيبك من البنات هذه. وفضيلة الجزيرية. تو فما ما يكفي من مراكز مكافحة فما ما يكفي من مراكز مكافحة الإدمان في المغرب الكبير ولا لا؟ مراكز معمرة، مراكز لا، ما لازمش نكافحها، علاش نكافحها؟ هي من الكفاح. Bien، لازم نريحو. فماش نقص معناها؟ ما كاينش نقص، ما كاينش، je vois pas وين pas. هات نشوفوا لك مركز لهنا قريب مش بعيد. إيه. شكرا ليك سي العربي مسطول، مرحبا. ما عندكش. لا. كمال عبدات، كمال عبدات معنا، نكون وصلنا لنهاية ناس نسمة بالنسبة لليلة. يبقى نشكرك عبير النصراوي على حضورك الليلة معنا في يعيشك. بلاتو ناس نسمة، مرحبا بك وبالتوفيق. يعطيكم الصحة. شبيك تضحك يا كنزة وشناق؟ فما fou rire باهي. كنزة وشناق، زينب سافور، يعطيكم الصحة. Merci. Merci لل public، يعطيكم الصحة على حضوركم معنا اليوم. إذا كان تحبوا تكونوا بحذانا تكتشفوا كواليس ناس نسمة، تشوفوا علاش تضحك كنزة وزينب مثلا، عندكم 28 4.